والعفو عنه، وأنت الله الرؤوف الرحيم، وأنت الله الرؤوف الرحيم يا أرحم الراحمين، يا حنان يا منان، يا بديع السماوات والأرض، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام. لا إله إلا هو، له الحمد في الأولى والآخرة، وله الحكم وإليه ترجعون. الإسلام دين، والله لا إله إلا هو الحي القيوم، وعلى الوجوه الحي القيوم، وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. اللهم لك الحمد كما ينبغي لجلالك وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وأنزله المقعد المقرب عندك يوم القيامة. جزا الله عنا محمدا بما عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين بنا، ورحمتك أرجى عندنا من أعمالنا. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم اجعلنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد، إنك لا تخلف الميعاد يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم ألهمنا مراتب أمورنا وأعذنا من شرور نفوسنا ومن سيئات أعمالنا، إنا إلى ضعف وعوق وذنب وخطيئة. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم إننا ضعفاء فقبل في رضاك ذنوبنا، وخذ إلى الخير بنواصينا، واجعل الإسلام منتهى رضائنا. اللهم اشرح صدورنا للإسلام وكره إلينا الكفر والفسوق والعصيان، واجعلنا من الراشدين. اللهم اجعلنا هداة مهديين غير ضالين ولا مضلين. يا مقلب القلوب، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم إن نواصينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك لنا فكن أنت ولينا، فكن أنت ولينا، فكن أنت ولينا، واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا الصراط المستقيم. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته يا أرحم الراحمين، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا مرضا إلا شفيته وعافيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم اذكر
আল্লাহ সুন্নতের মোহাম্মত নসিব ফরমান, আল্লাহ সুন্নতের উপরে আমাদের চলার তৌফিক নসিব ফরমান, আল্লাহ সুন্নতের উপরে চলার তৌফিক নসিব ফরমান, আল্লাহ আমাদের ইসলাম উপরে চলা, আল্লাহ সুন্নতের সুন্নতের উপরে চলা, আল্লাহ ফরাইজ এক ইফরাত ফরজ के अदा करने वाला बना, अल्लाह हमें खुशबू वाली नमाज पढ़ने वाला बना, अल्लाह अपने जिस तरह तौफीक नसीब फरमा, अल्लाह तेरे मोहब्बत हमारे दिल में मदद करे, अल्लाह तेरे मोहब्बत हमारे दिल में, अल्लाह हमारे मोहब्बत हमारे दिल में मदद करे, अल्लाह हमारे हमारे तरह तौफीक नसीब फरमा, अल्लाह अल्लाह हमारे मुझको अखलाक नसीब फरमा, अल्लाह मुझको अखलाक नसीब फरमा, বিদর্ভ গুণ আমাদেরকে নসিব ফরমান, আল্লাহ আমাদের ভিতরে আল্লাহ ভালো গুণ পয়দা করে দেন, আল্লাহ খারাপ যত দোষ আছে আমাদের ভিতর থেকে বের করে দেন, আল্লাহ সলমান আল্লাহ মুসলমানের জান মাল আবুল ইজ্জতের হেফাজত ফরমান, আল্লাহ মুসলমানের জান মাল আবুল ইজ্জতের হেফাজত ফরমান, আল্লাহ মুসলমানের দেশের হেফাজত ফরমান, আল্লাহ মুসলমানের দেশের হেফাজত ফরমান, আল্লাহ মুসলমানের দেশের হেফাজত ফরমান, আল্লাহ মুসলিমের আবাদ থেকে হেফাজত ফরমান, আল্লাহ দুশ্মনী থেকে